أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين صدق الله العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته.
আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ। আমাদের শিক্ষার্থীদের মনোযোগ আকর্ষণ আমরা বিভিন্ন সীমাবদ্ধতার সত্ত্বেও গত ৩রা জানুয়ারি থেকে 7 ঘন্টা ক্লাস কার্যক্রম